ئەمدى يەنە ئەمدى بىز ئەلۋەتتە ئانالىز نۇقتىسىدىن دەيمىزغۇ ئەمدى غەيىبنى. ئاللا بىلىدۇ ئەمدى ئالدىمىزدىكى كۈنلەردە كۆرىمىز قالغىنىنى. مەسىلەن، مۇشۇ قېتىمقى ترامپنىڭ ئاساسلىق كۈچەۋاتقان بۇ سىياسىتى خىتاي بىلەن رۇسىيەنى بۇ رايوندىكى ھەر جەھەتتىن ئاجىزلاشتۇرۇش پىلانى ئەمەلگە ئاشسا، قانداق بىر نەتىجە، ھەتتا ئۇيغۇرلارغا قانداق بىر، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ بۇ مەسىلە؟ مەغلۇپ بولغان تەقدىردىمۇ ھەم ئامېرىكىنىڭ نۇرغۇن زىيان تارتىدىغانلىقى، ھەم ھەتتاكى رايوندىكى دۆلەتلەرنىڭمۇ نۇرغۇن خىتاي، رۇسىيەدىن ئىبارەت بۇ ئىككى يالماۋۇزنىڭكى جىددىي بېسىمىغا، ئۆزىنىڭكى ھاكىمىيىتىنىمۇ سۆزدە قالغان بولسىمۇ، ئەمەلىيەتتە ھەممە نەرسە تەرەپتىن بوغۇلغان، بىر ئەركىنلىك بولمىغان بىر نەرسىگە ئايلىنىدىغانلىقى ھەققىدە نۇرغۇن ئانالىزلار ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. مەسىلەن، ئەڭ ئاددىيسى خىتاينىڭكى بۇ رايوندىكى دۆلەتلەرنىڭكى مۇشۇ رەقەملىك، ھەتتا 5G تېخنىكىسى، رەقەملىك ئۇچۇر، ھەممە نەرسە خىتاينىڭكى نېمىسىنى ئىشلەتكەنلىكى ئۈچۈن بۇنى داۋاملىق يىللاردىن بۇيان ئاگاھلاندۇرۇپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، بۇ جاسۇسلۇق ئۈستىگە قۇرۇلغان بۇ نەرسىنى بەرمىگىن خىتايغا دەپ. بۇنىڭكى كەلگۈسىدە كەلتۈرىدىغان، بۇنى ئەگەردە ئامېرىكا توختىتالمىسا، مۇشۇ ئومۇمىي جەھەتتىن بىر ئانالىز قىلىپ باقساق، دوكتور. ئەمدى بۇ يۈكسەك تېخنولوگىيە مەسىلىسىگە كەلگەن چاغدا خىتاي ناھايىتى قاتتىق تىرىشىۋاتىدۇ. خىتايمۇ چۈشەندى. مۇشۇ ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن مۇشۇ يۈكسەك تېخنولوگىيە لازىم. خوش. بۇنىڭغا قاتتىق مەبلەغ سېلىۋاتىدۇ. ھازىر كۆرۈنگەن مۇشۇ مىسالغا چىپنى دەيلى، ئامېرىكا چەكلەۋاتىدۇ، قانچىلىك بېرىدۇ، بەرمەيدۇ، خىتاي قوپۇپ، نادىر توپراقنى چەكلەۋاتىدۇ دېگەندەك ئۇرۇش جېدەلنى كۆرۈۋاتىمىز. ئەمما مۇشۇ نادىر توپراقمۇ ئەتىگۈن باشقا دۆلەتلەردىمۇ ئىشلەپ چىقىرىشقا باشلايدۇ. مىسال، تۈركىيەمۇ نەچچە يۈز مىليون تونلۇق بارلىقىنى ئۆتكەنكى سۆھبەتتە دېيىشتۇققۇ. ھە، نۇرغۇن دۆلەتلەردە بار-دە، ئەمدى خىتاي بالدۇر بۇنى ئىشلەپ چىقارغاچقا، ئۇ بايراقدار بولۇپ قالدى-دە. ئۇمۇ ئەتىگۈن ھەل بولىدۇ. ئەمما ما چىپ مەسىلىسىمۇ خىتاي ھەل قىلالايدۇ دەپ ئويلايمەن ھازىر. خىتاي مۇشۇ ئۆز ۋاقتىدا چاينا، نېمە، مېيد ئىن چاينا 2025 دەيدىغان بىر پروژە بارتى. بۇ پروژىدە 10 ساھەدە ئەڭ يۈكسەك تېخنولوگىيەگە ئىگە بولۇش. مەيلى بىيو ئېكونومىيە، بىيو تېخنولوگىيە بولسۇن، مەيلى مۇشۇ ئەبەقى چىپ دېگەن بولسۇن، مەيلى مۇشۇ ھاۋا بوشلۇقىغا بېرىپ چىقىش، كېلىش جەھەتتە تىرىشچانلىق بولسۇن، مەيلى تارىمدا بولسۇن، سانائىيدا بولسۇن، دوختۇرلۇق، نېمە، دورىگەرچىلىكتە بولسۇن. مۇشۇنىڭدىن يۈكسەك سەۋىيەگە كېلىمىز دەپ تىرىشتى ۋە بەزى ساھەلەردە خىتاي كېلىۋاتىدۇ. بۇنى تېخنولوگىيە ئىگە بولغاندىن كېيىن، مىسال، ھەربىيلىكتىمۇ ئىشلىتەلەيدۇ بۇنى. ئۇيغۇرلارنى تەقىب قىلىش، جاسۇسلۇق قىلىش ھەممە جەھەتتىمۇ ئىشلىتەلەيدۇ. بۇ جەھەتتە خىتاي تىرىشىۋاتىدۇ. ئەمما ئامېرىكا ئەگەردە يا شۇنداق بىر ئامېرىكا نېمە، مېيد ئىن ئامېرىكا 2035تەك مۇشۇنداق بىر پروژە قىلمىسا، خىتايغا تارتقۇزۇپ قويىدۇ ئەمدى تېخنولوگىيە جەھەتتىن. شۇ، شۇ. شۇنىڭغا ئامېرىكا خىتاينى ئاشىمەن دەيدىغان بولسا، شۇ تېخنولوگىيە، ئىلىم ۋە تېخنولوگىيە. بۇ ئىككىسى مۇھىم بۇنىڭدىن كېيىنكى دۇنيادا. بۇ 1982دە ئالۋىن توفلېر دېگەن بىر ئادەمنىڭ يازغان ئۈچ دولقۇن دېگەن بىر كىتاب بار. مۇشۇ 21-ئەسىردىكى ئەڭ ئېھتىياج تۇيۇلغان نەرسىنى يازغاندا، يەنى 40 نەچچە يىل ئەۋۋەل بۈگۈنكى ھالىنى يېزىپ بولغانتى. قىزىققانلار بولسا، ئۇ كىتابنى ئوقۇپ باقسا، ھەيران قالغۇدەك نەرسىلەر بار. شۇنىڭغا بۇ، ئۇمۇ شۇ بىلىم ۋە تېخنولوگىيەنىڭ ئەھمىيەتلىك بولغانلىقىنى، بىلىم ۋە تېخنولوگىيە ئىگە بولغان دۆلەتلەر باشقا دۆلەتنى ئىشقا سالىدۇ، ئىگە بولمىغانلار باشقا دۆلەت ئۈچۈن خىزمەت قىلىدۇ دەيدىغان. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارغا مەسىلىگە باغلايدىغان بولساق، بۇ يەردە بىر قانچە خىل ئېھتىمال بار ئەمدى، بۇنى سېنارىيو دەپ قويايلى. خوش. بىرىنچىسى، ئامېرىكا بايا دېگەندەك ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن يېقىنلىشىپ، بۇ يەرگە، بۇ رايونغا ئىگە بولۇپ، خىتاي ۋە رۇسىيەنى تەڭپۇڭلاشتۇرالايدىغان بىر كۈچكە ئىگە بولدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرمۇ ئامېرىكا ئەنگلىيە، فرانسىيە، ھەتتا ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەركى، بۇ دۆلەتلەر بىلەنمۇ يېقىن مۇناسىۋىتى بار ھازىر. ھەمدە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر ئافغانىستاننى مۇشۇنداق تاشلاپ قويمايلى دەپ، ئافغانىستانغىمۇ بەزى، كۆپ بولمىسىمۇ، مەلۇم مىقداردا نېمە، مەبلەغ سېلىۋاتىدۇ. خوش. يەنى ئوتتۇرا ئاسىيادا بىر ئىنتېگراتسىيە دەيلى، ماۋۇ. ئىنتېگراتسىيە دېگەن ھېلىقى بىرلىشىش ئەمەس. نۇرغۇن مەسىلىلەردە بىرلىكتە ھەرىكەت قىلىش. خوش. ئۆز ئالدىغا مۇستەقىل، ئەمما مۇنداق ئىنتېگرە، سىياسىي، ئېكونومىيە، تىجارەت، ھەمدە بۇ ئورتاق كۈلتۈرگە ئىگە بولغاندىن كېيىن كۈلتۈر جەھەتتە، ئورتاق تارىخقا ئىگە بولغاچقا، ئورتاق تارىختا دېگەندەكچۇ ئىنتېگرە يولىغا كىرىۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبى نېمە دېگەندە، مەنچە مۇشۇ رۇسىيە ۋە خىتاينىڭكى بېسىمى ۋە يا ئۇنىڭ ياراتقان تەھدىتتىن ئەنسىرەۋاتىدۇ. يەنى بىز بىرلىكتە بولالمىساق، چوڭ دۆلەتلەرگە بوزەك بولىدىكەنمىز دەپ چۈشەنگەن بولسا كېرەك. ئەگەردە مۇشۇ ئامېرىكا بىلەن بۇنى قىلالىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى داۋاسى باشقىچە بىر خىل بولىدۇ. ئەگەردە رۇسىيە بىلەن خىتاي بىرلىكتە بۇ رايوننى قويۇپ بەرمەي، ئامېرىكىمۇ جىق بۇ يەردە تەسىر كۈچىنى يارىتالماي، غەربلىكلەر بولسۇن، ماۋۇ ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلەر بولسۇن، بۇلارغىمۇ تەسىرلىك بىر كۈچىنى يارىتالمىغان بولسا، ئۇ ۋاقتىدا ئۇيغۇر داۋاسى يەنە باشقىچە بىر خىل داۋا نېمە بولىدۇ ئەمدى. يەنى بۇ ئامېرىكىدەك دۆلەتلەر، ياۋروپادەك دۆلەتلەر سايلام بىلەن باشقا بىر رەئىس كېلىدۇ. ئۇ رەئىسنىڭكى سىياسىي تۇتقان يولى بەلكى باشقىچە بولۇشى مۇمكىن. ئۇ ئۆزگىرىشچانلىقتىن تۈپەيلى بىزنىڭكى داۋاغىمۇ بىر ماۋۇ ھاۋا تېمپېراتۇرىنىڭ ئۆزگىرىشىگە ئوخشاش ئۆزگىرىپ تۇرۇشى مۇمكىن. يەنى بۇ ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىش جەھەتتە يەنە بىر مەسىلە بار. يەنى ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى ئۇيغۇر مەسىلىسىنى قوللامدۇ، قوللىمامدۇ؟ ياكى قوللىمىسىمۇ ھىمايە قىلامدۇ، قىلمامدۇ؟ مىسالغا، بۈگۈنكى ئافغانىستان تالىبان ھۆكۈمىتى. يەنى سېنى خىتايغا قارشى ھەرىكەت سالغۇزمايۋاتىدۇ، ئەمما ساڭا سېنى ھىمايە قىلىۋاتىدۇ. سۈرىيەدىمۇ شۇنداق. خوش. يەنى ئەتىگۈن ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر، تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇشۇنداق قىلامدۇ، قىلمامدۇ، ئۇنى بىلمەيمەن ئەمدى. ئۆز ۋاقتىدا مۇشۇ قازاقىستان، قىرغىزىستان دۆلەتلەرنىڭكى مۇشۇ جۇمھۇر رەئىس ئىستراتېگىيە تەتقىقات مەركەزلىرى بار. ئۇ مۇتەخەسسىسلەر بىلەن كۆرۈشكەن چاغدىمۇ ئۇلارنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئۆزلىرى ئۈچۈن ئەھمىيەتلىك بولغانلىقىنى ۋە خىتايغا، خىتاينىڭ ئۇ يايىلمىچىلىقىغا، يەنى كېڭەيمىچىلىكىگە قارشى بىر تام بولغانلىقىنى، تام. خوش. پەقەت دەيدۇ، بىز بۇ بىر ئەجدىھا، بىر ئېيىقنىڭ يېنىدا ياشاۋاتىمىز. بۇلارنىڭكى مۇشۇ خەۋپسىزلىك مەنپەئەتىگە، مۇشۇنداق نازۇك مەسىلىگە بىزمۇ كۆڭۈل بۆلمىسەك، بىزنىڭ كۈنىمىزمۇ تەس. بولمىسا قېرىنداش بولغانلىقىنى، دىنداش بولغانلىقىنى بىلىمىز دەيدۇ. ھەمدە خىتايغا قارشى بىزنى توساپ تۇرغان بىر تام بولغانلىقىنى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى بولغاچقا خىتاي ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە، جۇمھۇرىيەتلىرىگە تېخىمۇ ئېھتىياج تۇيۇلغانلىقىنى. مىسالغا، ئۈچ كۈچكە قارشى بىرلىكتە ھەمكارلىق، ئۈچ كۈچكە قارشى ھەربىي مانېۋىر، ئۈچ كۈچكە قارشى مۇنداق يىغىن، مۇنداق قىلىش، ئانداق قىلىش دېگەندەكچۇ. خوش، خوش. يەنى ئۇيغۇر مەسىلىسى بولمىسا، ئۇنى بىر بانا قىلالماتتى-دە. ئەبەقە دېگەن مۇئەسسەسەنى قۇرالماتتى، پلاتفورمىنى قۇرالماتتى، باغنى باغلىيالماتتى دېگەندەك. شۇنىڭغا بۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭكى قانداق ئويلاۋاتىدۇ، ھازىر ئۇلار بىلەن جىق ئارىلاشمىغاندىن كېيىن بىلمەيمەن. ئەگەردە ئامېرىكا بۇرۇن ماۋۇ پومپېئو ئوتتۇرا ئاسىياغا كەلگەندە دېگەندەك، ئۇيغۇرلارغىمۇ ساھىب چىقىڭلار دېگەندەك، ئۇلارمۇ ئانچە-مۇنچە ساھىب چىقىدىغان بولسا، ۋاقتىدا داۋانىڭ، چەت ئەلدىكى، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى داۋانىڭكى ستىلى يەنىچە باشقىچە بولىدۇ. خوش. شۇنىڭغا ئالدىمىزدىكى بۇ ABC دېگەن بىر قانچە سېنارىيوغا قاراپ، سېنارىيوغا قاراپ، يەنە ABC دەپ ئۇيغۇر داۋاسىنىڭ سېنارىيوسىنىمۇ تەييار قىلىش لازىم. قايسى توغرا كېلىپ قالسا، شۇنى قىلىدىغان. خوش، خوش. بەزى مېڭىۋېتىپ، يو، A، B ئىككى سېنارىيو بىرلىشىپ قالىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئۇنىڭغا قارىتا بىز شەرقىي تۈركىستان داۋانى ئېلىپ بارغانلارمۇ بۇنىڭغا دىققەت قىلىشقا توغرا كېلىدۇ. يەنى دىنامىك بىر تەرەققىياتنىڭ ئىچىدە داۋاملا ئۆزۈڭنىڭ پوزىتسىيەسىنى ئۆزگەرتىپ، ئۆزگەرتىش، يەنى ماسلاشتۇرۇپ ئۆزگەرتىش يولى بىلەن بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇش لازىم دەپ ئويلايمەن. شۇ، شۇ. ئىنشاللا.